که این لحظه برنامه نوبتی ما را در انمی مسکو سیتی تماشا کردید. دوستان عزیز، امیدوار هستم هر یک شما تنسیت و خانواده هستین. از همه شما پیش از همه سر کردن برنامه معذرت میخوام دوستان عزیز. رو افیر کانتر خطایی کرده بودیم، عذر زیاد دوستان عزیز. امروز خواستم یک افیر آخرون روزمون در مسکو بگذرونیم و چی گفتن دوستان عزیز، شاید یگان تا خفا کرده باشم، یگان گای پس بلند گفته باشم، عذر زیادی یا یگان چیزی بیزه پیش کرده باشم، از همه شما معذرت میخوایم. خواستیم که امروز یک بهترین مکان به هر یک شما شام تیم. شاید بسیار نفرها بگن که اینجا ما دیدگی تماشا کردگی، لیک برای بسیار نفرها اینترست جای ده. اینا مسکو سیتی ده، اینا همه کسا دوستان عزیز لایک بزنید دیگران بینن. اینا اینا شیرای اینا را نگاه که خدمت دن، تازگی دن ماشاءالله. همه خیلی هم باید کار نیک کنیم. حاضر گفتیم کشتی ها دمیشنیم، با فکرم کشتی ها محکمند، یکان تا بیاویم میشنیم نیاویم. این همه خیلی پیشنهاد شما کردیم دوستان عزیز. اگر همه کسا حرمت عزت کنین یک لایکی را بزنین، دیگران هم داره دوستان عزیز یک دو سوال جواب باید پیشنهاد شما کنیم. هزار رحمت با مهمانداری برادرانی که تو همین روز مرا در اینجا زیخشوی نموندند مهمانداری کردن، علل خصوص با حاجی جان نفری که دو روز در خونه‌اش ما مهمان بودیم، همراه انم جیاناش نفرایی که ما را مهمانداری کردن آوردن با بجای جسمون رسوندن. هزار رحمت با جیانای حاجی، با خودی حاجی هزار رحمت کلون که همه خدمت را برای ما کردن و ما را نموندن در اینجا خودمون بیگناه هیچ کنیم. هزار نفر با برادر دیگری که اینا هر روز دعوری ما اینا برادر خودمون شهریناری توجی نفرایی که خدمت کردن دستگیری کردن، هزار رحمت کلون. با اون نفرایی که رحمت که هر روز افیرای ما در لایک میمونن دستگیری میکنن، انشالله که این هر یک کار برای خوبی هر یک ما و شما باوری کامل دارم. فقط از شما احترامانه خواهش میکنم کمی هم باشه دستگیری خطر در راه ندارین. همه کسا لایک هم بجخیم، موز بهترین چیز ما پیشنهاد شما میکنم. 226 نفر در افیریم دوستان عزیز، همه کسا کو رفتیم. او ماشاءالله ماشاءالله هم خیلی جخیدنش بگیرین دوستان عزیز. یک چیز خاطر رسان کنم، از همه شما بخشش میپرسم که روزی که ما در کرمل افیر کردم همونجا در گفتم که لیل نخدا جاش جنت کنه، همین ما کمتر خطاگی کردم. این هم آموخته شوی انمی زبانه که زبان میگن استخوان نداره، همه کار در وقتی که سخن خوب گفتگیم همین در کمتر خطا کردیم. عذر زیاد برادران عزیز نه که بنده به کمبودی نمیشه و هزار رحمت که شما مرا فهموندین اصلاح کردم. ما بسیار چیزا را ای شما مختگیم از برادران انمی جان و جگر که بسیار کمبودی مرا در روم میگن، ما اصلاح میکنم. یگان خطاگی ای ما گذشته باشه عذر زیاد. امروز میخونیم یک نسه کار نداره دیگه افیر میکنین نه اخی زمیره گل و کاری ما همه اخی اکی رحیم و دنخه نمیایم میمونداره کنیم. هزار رحمت کلان دوستان عزیز، از همه شما میندارم. این بیگه افتار در میر پراسپکیم همونجا دقیقی یک دو برادرها جمع میشیم، یکون کسامون نزدیکا دا باشه حتما میبینیم در میر پراسپکیم انشالله. این بیگانی در میر پراسپک میشیم. پگم در همین مسکو امروز یک شنبه بلیت دارم، نصیب یک جای دیگر میرم که به همه شما سورپرایز میشه. اینا نمیگم تون روز یک شنبه بلیت نگاه کنه که ما کجا میرم دوستان عزیز. ما باوری دارم همه شما اونجا در انتظارن، دوست میدارن، میخوام که هر یکی شما با اونجا برین دوستان عزیز. ما باوری کامل دارم. سلام، خدا نگهبان باشه. او تاج پرای سلام علیکم برادر عزیز، ساز خوبی، سلامتی و خوبی. بسیار نفرها شاید مرا گفتن تو ندیده یکم بریده، حقیقتا من یکم بار اومدم دیدم مسکو را. ما اومدم بینم تماشا کنم و فهمم که چی داره. برای من حقیقتا در مسکو سیتی کرملش همین جاش اینترست جا بود که با ما پسند اومد. وقتی که من تاجیکستان برنامه را پرتافتم نایستم که ای تاجیکستان با مسکو لیک برنامه را که می پرتافتم همه شما انشالله باوری دارم که آرزو دارین، هوس دارین که همون را بینین. ای مسکو با تاجیکستان خداوند هر یک شما را نمی روز نصیب کنه دوستان عزیز. یک چیز ما در اینجا فهمیدم که اگر هزار بای باشی، هزار خانه و کته داشته باشی، خاکی وطن ای خواه نخواه یک روز میره و میخوای که هر روز وطن اگر که همه چیز سیرم باشی وطن ای
هزار رحمت به ما شکر میکنیم که ما هم خیلی وطن تینج آباد داریم. اومدیم اینجا دیدیم مهمانداری حرمت عزت مردم روس به نهایت در سطح عالی، خدمت رسانیش حتی مگزین همش میندارم. اومدنم خوب شد، با وقت ما بسیار چیزا را آموختم و فهمیدم که احوال غریبا چه خیلی. بسیار نفرها گفتن خیلی من میندارم نفرایی که سخن کرده بودن گپ تو ندارم. هزار رحمت کلان اینا خیلی ما کاری ما همین خیلی تماشا اومدیم دیدن تماشا کردن. با خدا نصیب کرده باشه با سفر میکنیم با وطن، با چیزی که ای دست مون بیاد در اونجا برای هر یکی شما میکنیم. دوستان عزیز یک چیز دیگر خاطر رسون کنم، اون روز در کامنتر نوشتن که رحیم تو برای پول فقط برنامه میکنین. دوستان عزیز من یک نفرم، شما در یه روز 30-40 کس می ما اسپید نمیکنم. بعد از این که هر روز همه را نوار کردن نمیشوه، پول مردم غریب آسمان نمیاد. دوستان عزیز من نفرای را برنامه میکنم که محتاجن نیازمندن همون نفرا را. دوستان عزیز بسیار نفرا زنگ میزنن قطعی گوده که من شوهرم جدا شدگیم مرا برنامه نمیکنین، دستگیری در کار نیست برادرو. من دیدم حتی مرا مردم به درجه مقطع کردن که چی فکر و چی عقیده دارن. دوستان عزیز فقط برنامه ما برای معیوبا اندیوالتای گروپ یکم میکنم که اندیوالی در جاش خسته نمیتونه، اون محتاج برای او پمپ فروکه و پشوکه در کار. دوستان عزیز با همین خاطر از همه شما احترام خواهش میکنم مرا درست بفهمین، مرا خوب درک کنین. دوستان عزیز انشاءالله اگر همون برادر پیدا شود خدا نصیب کرده باشه یک چیز دیگه سورپرایز به هر یک شما کردنیم که نیت داریم که حج بریم. اول آخر الله مهربان یک برادر خالص لله برای خدمتون برای کار وعده کرد که انشاءالله قسم نه انشاءالله گفت من حتما سببگار میشم که تو خانه خداوند زیارت برای خداوند. اگر همین چیز در نصیب مون دیدگی باشه حتما میریم. اولا دعاگو شما باشین در حق ما که انشاءالله باوری دارم و به نفرانی که وعده دادگی بودم که در حقشون دعا میکنیم در کرمل نشیدین همه مسکو سیتی. خداوند نگهبانتون باشه. برادران عزیزم اکای فروخم، اکای حاجی جانم، اکای جمشید، اکای رجب، اکای زوربک، برادران دادر عزیزم احسان جان بدیک و بسیار نفرانی که مرا نماندن زیخ شوید دستگیریم کردن، نفران جان و جگر، همه نفرانی که در اینجا سخنم کردن در برم دن هزار رحمت. علل خصوص برادران غریب که هر روز در کامنتر مرا مینویسن که اکای رحیم، در واتساپ مینویسن که اکای رحیم چه زیخ نشدی. من میندارم از هر یک شما که بسیار نفران مرا به افطار دعوت کردن من نتونستم رفتم. من میندارم از هر یک شما که انمو در غریبی نیم تای نان توله قطعمو تقسیم کردن. هزار رحمت کلام. زمیره نویسه هر جایی که دوبای نرفتی ای اپای مهربان همینجا پیش برادران غریب اومدگی من ای دوبای در بولو ای ما پول دوبای روی ندارم. من اینجا برای کار برای خدمت اومدگیم، برای دستگیری کردن اومدگیم. ما به ناموس نیستم پروسه دامگیری برم دوبای. ما پولی که مهنتی که حلالی که خودم میکنم تو همینجا مرا آوردگی. ما حق ندارم که برای دوبای رفتن کیف صفا کردن. برای دوبای آدمایی میرم که پولشون زیادی، من پولم در زندگیم نمیرسه. من چخیل دوبای میرم برا دوبای جای تای میفورد برا دم بگی و دیخ کوخی او قدر هنر داری برا. الحمدلله من تا همینجا اومدگیم، تا همینجا را زورم رسیدگی برای مهنت الانم با میگردم با وطنم میرم. برای ما دوبای رفتن حرام من پولی ندارم زیادی که برام در دوبای دم بگیرم. یک سم زیادی شوه یک رفلی میکنم راهگیرا میکنم میرم یک برادر معیوب من نوار میکنم. رنگ تای دور گپ زدن در بعضی نفرت زمیره جان خداوند هدایتت کنه به درجه گمراه شدگی که فقط فکر در دوبای با فکر ما دوبای یافتگی اجده. های دوستان عزیز میگن جنگل به خوک خیرس نمیشوه. انشاءالله اومدیم اینجا برادر از سیونکه کردیم. یک دو نوار دیگر داره پیشنهاد شما میکنیم. امروز ساعت 4 با وقت مسکو با وقت تاجیکستان ساعت 18:00
برنامه 20 نفر به پدر و به مادر میبروید که از زندگی هر یک کدومش برای شما ما قصه کردگیم. نفرایی که پدر ندارین، مادر ندارین، نفرایی که پدر و مادرتون از دنیا رفتگی، اولا دعا میکنم که خداوند در این روز مبارک، در این روز سعید جمعه، خداوند بهشت خدا نصیب هر یک پدر و مادری که این دنیا را پدرود گفتگی نصیب گردد. دویم که برادرها هم بگه نوارا میپرتم کمی هم باشد بینید تماشا کنید، شاید نفرها بسیار آرزو دارن که فهمن که به پدر به مادر در زندگی چی آرزو و چی هوس دارد. دوستان عزیز، ما الحمدلله پدر و مادر داریم، بعضیمون به قدرشون نمیرسیم، لیک این چیز کار خطایی باید ما به قدرشون برسیم، دستگیری کنیم. سلام علیکم. امروز برادر اولیم جان با ما کمک نیاز دارد. امروز برادر اولیم جان نیما با کمک نیاز دارد. چی کمک اکا جان؟ چیکار کرده گای؟ اکا جانو با خدا بسیار تا اسپید نمیکنم، عذر زیاد برای کامنتاریاتون خواندن، برای برنامه کردن. برادرها پیش یک کس پیشنهاد میکنه فکر کنه که این مردم پول پروس ای درخت نمیچینه. من میدونم که مرا رحیم سلام علیک نگرفتی. و علیکم السلام گوهر سازی خوبی سلامتی خوبی. برادرها یک چیز بسیم فکر کنه، با کدام خود ما یک گپ میگم که هر یک چیز الله خودش میدونه، هر یک بنده در شرط نیست. مثال فهموندن گفتن الله خودش دیده. نفرایی که ما برنامه کردگی میدونن ما چه خیلی انسانم برای چی کار میکنم. پروس نفرایی را پیشنهاد کنه که پول یافتن در غریبی آسان نیست. من میدونم که 99% برادرانی که در کانال ما دستگیری میکنن برادران غریبن، عذابن، معیوب دارن، در اویلشون زندگی وزمین دارن. این نیم تایناشون با تقسیم میکنن، نمیخوان چون تو قبل بخورن. با همین خاطر یک چیز پیشنهاد کنه که برای یک کس هم خوب شوه هم دستگیری شوه. هر یک نواری که ما پیشنهاد میکنیم اگر که همو آدم نیازمند باشه فایدهش به ما میرسه، که دروغ و مشنیک باشه او قدر پولی که مردم میگذارونه خداوند پولی گذراندگی او را خیر قبول میکنه، نه که در نامه اعمال ما برای کاری که ما سببگار شدیم که گناهگار میشیم که یک آدمی که محتاج بود را دستگیری نکردیم، یک آدم زندگیش خوب بود همه را دستگیری کردیم. سلام علیکم اکای رحیم. و علیکم السلام دوستان عزیز. شمالکای زور داشته، شمالکای زور. این می اکای عزیز ای روز یکم دبر ما جوره یگان جوره نمیدونستیم. این اکای اومد هزار رحمت کلام برای خدمت بهترینش کردگی که همه خدمت را کرد. اینا 500 نفر در افیریم، 500 نفر همه کسای التماس از برای الله یا لایک را بزنین، افیر در دیگر نفرها بدره بهترین کار میشوه. باز ما یوتیوب یگان سو فایده نمیبینم که بگن که برای خودت کار میکنید. دوستان عزیز 500 نفریم، یا لایک در کار خرج خدمت با شما چی بدی داره. ان شاء الله باوری دارم که صحبتش به هر یکی شما میرسه. برادرای قندم، برادرانی که برای ما وقت جدا میکنین در افیر ما میدروین. استودیو عبدالله سلام علیکم سازی خوبی سلامتی خوبی. رحمت اکای خیردین گور کردین، اکای خیردین آوردیم گور کردیم. دیروز در مراکش بودیم، همونجا در زن دیمش در مترو لوبلینا یک معرکه کرد، یک کاری خیر کرده. یک پنجشنبهگی خیلی نبود، یک کاری خیر کرد، ما را دعوت کرد، رفتیم ختم قرآن کردیم، خیر دعا کردیم، با خیلی بهتر شد الحمدلله. در همونجا بودیم. خیر هزار رحمت که خدمت کرد. بسیار نفرات پرسیدن ها اکای خیردین زن دیم داشت، نمیدونم قرغیز بود یا ازبک بود، هم خیلی بود. در همین مسکو خدمت های بهترینش در آخرین نفس شما کرده بود. برادر نماز جمعه در شما سرشی در مال به نماز جمعه رست 10 11 12 2.5 ساعت وقتی دیگه انشاءالله میریم. حواس پله رایم چی ما را جواب نمیتی. التماس اپا جانو برادرها اسپید نمیکنم یگان تا خوندن عذر زیاد. همه کسا لایک بزنه کامنتاریاتو نبخونم. میریم دوستان عزیز کامنتار خونی یک لو فقط صبر کنیم. دو روز پیش در سیتی دیدم تا شهرام تجکه. هزار رحمت شهرام جان گپ ندارم، او روز کرمل بود امروز مسکو سیتی سخن رد نکردی. هزار رحمت عمران سلطانوف
салом алейкум раҳимҷон, бачаам ман як модар айқидад як хоҳиш дорам. Марҳамат ҷони модар, раҳим метавонӣ арубаи маюбӣ битӣ? ҳо, ҳатман як арубаи маюбӣ ҳастай. салом алейкум. ва алейкум ассалом. Салом боши ака, зинда боши. ҳазор раҳмат. ғариб бача як. ва алейкум. ту мара нашинохтӣ? ҳавасмо не ҳавасмо нашинохтам. алейкум салом. салом ёвон. ва алейкум ассалом. якта чиай 1000 лайк биги бародар. 1000 раҳмат ба нафарое ки лайкор аҷи қиден. 1000 раҳмат. барои чӣ гур карданша сиёнка накарден акай хайрдина? Баро акаҷон ман дар Москва будам. ҳамин хела ҷойда ки ман набошум ягон кас хизмата буд кардан наметавона. чизе ки дар Москва буд ман пешниҳоди шумо кардам. ҳамаи навороша даром ҳам удалит кардам, барое ки модараш бениҳоят вазъияташ безеб шуда, ҳар як набираш видеора ишон медодам. ба ҳамин хотир ҳамаи навороша даром ҳам удалит кардам. салом салом. ва алейкум салом брат. бозори Доргомил биё брат, ҳамат тоҷикай. иншаалло акаҷон. акаҷон ҳамин канали моро хабар гирен. ятими танҳо иншаалло ака. сози ака раҳим лайка ба шата задем. 1000 раҳмат дӯстони азиз, миннатдорам. 1000 раҳмат калон. иншаалло лайк ҳози эфир буд ношида 1000 мешавад. биёин меҳмонӣ ҳатман меемин шуд. салом алейкум акай раҳим. зани якумам дорад? ҳо, зани якум дар тоҷикистон буд дорад. салом айнои бачаҳои Чечения. салом. ва алейкум ассалом ба кулли мардуми Чечения. 1000 раҳмат акаҷон, ҳамин канали моро хабар. салом алейкум брат, биё меҳмон, биё тарафи истра. ҳатман дӯстони азиз, и бега дар фудситием. гуфтум ки и бега дар фудситием. касе дар ҳамон территория бия боша, ҳатман бия мешинем суҳбат мекунем. дар чӣ метро проспект Мир даем. ҳамҷо як чойхонаи тоҷиков дорем, намедонам кадом чойхона. яке иншаалло шав агар хоҳем бо эфир сар метем ҳамҷода. ҳазор раҳмат ба худо. ай ҳама шумо миннатдорам барои меҳмондоритон, барои ҳурмати иззаттон. 1000 раҳмат. салом раҳимҷон додар апам. аввал як бемора пул ҷамъ кунен, пули тавбача тайёр шавад, баъд дигариша навор гирен. бисёр нимкола мешавад пули тавбат, чон мемона. худо нигаҳбонтон. 1000 раҳмат калон. нигорби исуфалиев. кадом нафаре ки мо барнома кардагем пулаш расидагия беғаза 1-2 нафар ки ҳар як азай тақдири насибаш мебинад. баъзе нафароша 5-10 навор мекунен, дастгирӣ намешавад. ба ҳамин хотир як каса қабида истода намешавад. бародарони азиз, нафарои дигар ҳастанд муҳтоҷанд, ҳар кас аз тақдири насибаш мебинад. иншаалло планмон ҳамхела як ҷое менам ки ҳама шумо орзу ҳавас доред. рост меги ака, ҳама каса як лайк монен. 1000 раҳмат. Сафархон ТВ бародари азиз. салом алейкум. дар куҷои брат? дар ина иҷара диди дар куҷои бародар азиз? 600 нафар. ина иҷа дар Москва сити таи моси ки ба булош одам мегзара. ина Москва сити да. касе ҳамин наздикҳо да бошем биен. деҳаи навбаҳор ваҳдат кунен. араваи маюбӣ дар курад. куҷо қат медорем? мумкин буда ихтимонда даромада охи ӯзо киштӣ рафт намеравад дига. чӣ дар куҷо даромада ё меравад? ай да биёем барбар камкам тамошо карда бирарем. зур ҳамия барбари ҳами чӣ яке рӯҷо уна киштича дора, яке ягон киштичош мераванд. салом алейкум. бозори Дорогомил биё брат, 10 минут вақт ҳам тоҷикай бозорда. бозори чӣ мега? бозори Дорогомил ҳамиҷада наздикуда? намедонам ака ҳамиҷодай. салом алейкум ака айнои бачаҳои Чечения. ва алейкум ассалом ва ҳамаи шумо. ина аҷоибот ҷой. дӯстони азиз, аз ҳамаи шумо миннатдорам. гап нест. 1000 раҳмат барои дастгирӣ, барои суханҳои хубтон, ба ҳамаи кортон. дӯстони азиз, миннатдории худро шахсан ба ҳар яки шумо мерасонам. ягон кас хоҳе ҳамроҳи ман тамос биромадан, ягон сухан, ягон чӣ 905 33 64 42 номерои ман ватсап дорад. дар комментари анами эфир баъди бучиданаш закрепит мекунам. дӯстони азиз, 1000 раҳмат ба ҳар яки шумо. дар ҳаққам дуо кунен. шояд дар ягон ҷо ягон гапи пасти хато гуфта бошам. узри зиёд афайза мирабону кантр асобона шидам. барои там узри зиёд худованд ҳидоятат куна. аёдат наброр ки мо чизе ки бошем набошем, мардуми тоҷикем, хуб кунем бад кунем, як тамо кунем, ҷавоби ҳамамона мегем.
به همین خاطر به جای دستگیری کردن برای نیکی کردن این گپا در کار نیست. خداوند نگهبان هر یک ما و شما باشه. الله هر یک ما و شما را هدایت کنه. روز سید جمعه به هر یک شما مبارک باشد. برادران عزیز، اخوان، خواهران و مادران عزیز که در فدراسیون روسیه هستند، خداوند ساق و سلامت به وطن برگردین. همه وقت انم خیلی ناموس، شان و شرف مردم تاجیک باشین. خداوند خیرای کردگی، این سخنای نیکی گفتگی، این قدر مهمانداری که مرا تکلیف کردین در نامه همشون صد بگردونم. من فکر کنم که خونه هر یکی شما اومدم، طعام شما را خوردم، شما به من یک ضیافت خوب و بهترین کردین. الله هر یکی ما و شما را نگهبان باشه. خیر دوستان عزیز، ان شاء الله که با افرای آینده در پیش ای. خدا نگهبان هر یک ما و شما. با احترام رحیم زیایو همچون دادر عزیز شما ای مسکو با تاجیکستان با نواره نوبتی می شود. خیر دوستان قند اصلم. ای خجاب زدم.